عليكم، اهلا وسهلا، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. اليوم غادي نوجدوا واحد لاطه تاع سردين بالخضار. واحد لاطه اللي كطيب يعني في الفران وكتجي رائعه. Bonjour, j'espère que vous allez bien. Aujourd'hui, Bismillah, nous allons préparer un plateau de poisson, c'est-à-dire la sardine avec quelques légumes. Donc, c'est un plat qui va au four. Et donc, je vous montre les ingrédients. Donc là, j'ai de la sardine que j'ai mariné un petit peu, juste un peu de sel et le cumin. Et là, عندي هنا السردين اللي شرملته غير شويه الملح وشويه يعني شويه الكمون اللي بيته هكا، غسلته بيته في الكمون وشويه الملحه. وهنا قطعت السيترون هكا، donc j'ai coupé le citron en lamelles comme ceci. Là j'ai le poivron vert pareil aussi، درت حتى هو قطعته هكا مدور. وهنا عندي الطماطم حتى هما مقطعين مدورين. Donc la tomate pareil, donc le citron, le poivron et la tomate en rondelles. Donc et là j'ai pareil les oignons tahoma en rondelles. Les oignons aussi j'ai coupé pareil en rondelles. La pomme de terre pareil en rondelles. Là j'ai des gousses d'ail aussi pareil en petites rondelles. Et là j'ai les feuilles de laurier. دونك قطعت البطاطا ديالي حتى هي هكا دويرات، البصله، عندي الثومه، وعندي هنا ورق سيدنا موسى. يعني هاد بساط، هاد الحوايج اللي كيكونوا في المنزل. وغادي نسحق واحد لو بلا كي فاو فور. انا درت هاد الطويجينه او مقله الوجديه، حنا كنقولها الطويجينه، شي حاجه تكون ثقيله يعني باش ما تحرق لكمش لا الصوص ديالكم وداك الحوايج يعني الحوت ديالكم. اذا غادي نبديو على بركه الله. غادي نبدي نشرمل هادو. ما وريت لكمش العطور يعني غادي تكون عندي غير الكمون العاديين، غادي نوري لكم بالتفاصيل. ما وريت لكمش العطور، غادي نوري لكم، غادي ندير او فيغ مزور. عندي شويه القرقوم، غندير شويه هنا شويه هنا وشويه هنا. Donc là c'est j'ai mis un peu du curcuma un peu dans les trois dans le poisson et dans mes légumes. Ensuite là j'ai هذا سكينجبير، le gingembre pareil, je fais un peu là et un peu ici. C'est un plat donc qu'on fait au Maroc. Je sais pas pour les autres. En tout cas au Maroc on appelle ça la tanta al-hout. Donc là je mets aussi un peu de poivre rouge. Et c'est un plat qui se fait surtout pendant le Ramadan et que en général tout le monde aime bien. Un peu de cumin. Voilà. Donc c'est un plat qui est facile à faire et puis au goût aussi il est très bon. Voilà, il me reste plus que le sel à mettre. Le sel. Donc je vais mettre le sel, bien mélanger le tout. Et puis c'est tout. Voilà. Je vais mettre mon sel qui est ici. Je vais chercher le sel. Donc voilà, je vais mettre un peu de sel là. هنا نديرو شويه الملحه في هذا وتا هو. نزيد واحد شويه هنا. Voilà, الملحه هي الاساسيه. Donc après j'ai mis du sel. Ensuite je vais mettre un peu d'huile d'olive là pour voilà, dans les trois. Vous pouvez mélanger l'ensemble si vous voulez, mais bon moi j'avais pas assez de place, c'est pour ça. Donc je mélange mon poisson que نخلط الحوت ديالي هكا، نخليه باجن، نخلط هذا الخليط ديالي كامل
Donc je mélange pour que les épices puissent bien rentrer. Donc la meilleure chose à faire dans un tagine ou dans un plat qui va au four, c'est de mélanger avant, au lieu de poser les ingrédients et ensuite faire les épices par-dessus. Non, non, les épices ils vont rester juste en haut, donc ils auront, et votre tagine ou bien votre plat qui va au four n'aura aucun goût. Alors que comme ça, c'est mieux, c'est mariné, c'est mieux comme ceci. Moi, c'est comme ça que je fais. فوالا يعني شرملو كل حاجه في بلاصتها. شرملت هذه البصله مع البطاطا ولي فاي دو لوريي والثوم، وهنا شرملت الليم والفلفل الاخضر والطماطم، وهنا بالحوت ديالي. اذا كي تكونوا شرملتو هكا غتسهل عليكم القضيه. غتجيبوا لو بلا ديالكم، يعني هي هاد الطويجينه او يعني البلا اللي كيكون اللي باغيين ديروه في الفران، تحطوا الخليط ديالكم هكا. كومونسي باغ ميت لي زونيون الى لا بوم دو تير، هي الاولى هكا كيما راكم تشوفوا معايا. دونك جي مي en premier ma pomme de terre et mes oignons. Ensuite je vais mettre mes tomates et mes poivrons. C'est un plat qui est délicieux et qui est facile à faire. Donc je comptais pas filmer, mais après je me suis dit pourquoi pas. Donc c'est pour ça j'ai pas préparé grand chose. Donc voilà, j'espère que vous allez aimer ce plat et n'hésitez pas à l'essayer parce que vraiment c'est très très bon. دونك الطماطم كنديرهم على هاد الطرف، هما اللي يطلقوا الماء، وندير الفلفل الاخضر، يعني الفلفل تاعكم كديروه هكا. والحوت هو التالي، هو الحوت يعني حتى الاخر تتشرم، يعني اخر لحظه اللي ديروا الثوم، هو لحقاش كيطيب في الساع. دونك كيما راكم تشوفوا معايا هكا كي توجدوا يعني البلاطو ديالكم كيما هاد الشكل هكا كيما راكم تشوفوا معايا. غادي نجيب الحوت لي ساردين، غادي نحلو نفتحو على هاد الشكل، يعني نوطا عليه هنا باش نحصل على هاد الحوت اللي كيكون هكا، ونجيب ونبقى نصاوب البلاطو ديالي. ديروا حوته قدام حوته، تجيبوا الحوت كيما راكم تشوفوا كيكون على هاد الشكل، وتجيبوه في الوسط وطاو عليه هكا باش يدخل مع التشرموله مزيان، كيجي على هذا الشكل، ونصاوب به البلاطو ديالي. البلاطو كيكون على هذا الشكل كما راكم تشوفوا معايا. وغادي نستمر على هاد هكا، ندير كاع يعني الحوت ديالي في الطرياف هكا. صاوبوا الحوت هكا تطاو في الوسط، وكي تطاو فيه يعني تصاوبوا البلاطو ديالكم باش يجي حتى في المنظر كيجي يعني جميل. دونك يجي لكم احسن لا في المنظر وفي المذاق كيكون رائع. دونك vous prenez votre poisson comme je disais, donc vous appuyez au milieu ceci et puis vous décorez votre plateau, votre plat qui va au four. Donc on aura une jolie couleur et en même temps que le visuel aussi compte. Donc le goût il y est, mais il faut qu'il soit aussi beau visuellement. Donc c'est pour ça je vous montre. Il faut faire quelque chose de assez joli. Voilà, je continue comme ceci. Donc voilà, j'ai fait le tour et puis je refais encore et encore. afin de finir tout mon poisson. دونك غادي نصاوب الحوت ديالي هنا في البلاطو، وغادي نولي معكم باش ما يعني باش ما نطولش لا فيديو، نولي معكم باش نوري لكم الشكل النهائي. كما راكم تشوفوا معايا صاوبت الحوت ديالي هكا. بقى لي غير نزيد داك الليم يعني تا السيترون، خصنا نديرو بيه شي ديكور. ندير هادي في الوسط باغ اكزومبل، وهادي هنا غادي يطلق المذاق حتى هو. فوالا ديروا شكلوه كيف بغيتو. نسيت الحروه
هو الليم يعني كيكون رائع في الحوت. وهاد لاصوص اللي بقات لي هنا غادي نزيد عليها غير شويه الماء على حساب واحد الكاس تاع الماء، وغادي نديرها هكا. فوالا كما شفتوا شي حاجه اللي يعني كتكون سهله. وهاد الطاجين كيجي هاد اللاطه كتجي روعه. وغادي نزيد القزبر، غادي نقطع القزبر وغادي نزيدوش فوقو باش يطلق المذاق يعني. وغادي نزيد شويه الليم المصير اللي بغات الليم المصير تقدر تزيدو حتى هو كيطلق المذاق رائع. Je vais rajouter aussi un peu de citron confit. Donc, pour celles qui aiment, ça donne aussi un goût. La moitié, vous mettez juste un petit peu, la moitié. Moi, j'aime bien. غادي نزيد هاد الليم المصير هكا غنديرو مع الطرايف، هو كيطلق المذاق حتى هو. كما تعرفوا الليم راه كيجي رائع مع الحوت. دونك انا يعجبني الليم في الحوت على داكشي اللي غادي ندير، حتى الليم المصير او المرقد. البلا ديالي وجد، غادي نغطيه ببابي سيلفيريزي وغادي ندخلو للفران يطيب على خاطرو. يعني الا كان الفران تاع الغاز طيبوه بالتحت ابخي شعلوه بالفوق. بحال انا عندي الفران تاع الضو غنشعل هذيك تاع الفرفره كطيبوا بالفوق وبالتحت. فوالا كما راكم تشوفوا نقرب لكم تشوفوا يعني الشكل ديالو كيكون على هذا الشكل هكا. الحوت مع الليم مع الخضار، يعني درت انا كندير فيه حتى البطاطا، كاين اللي ما يديرش فيه، كيجي على هذا الشكل. البلاطو ديالي اللاطه ديال الحوت كيجي على هذا الشكل. فوالا هكا. وغادي نرجعها طيب ونوري لكم كي تكون يعني كي طيب كيفاش غادي يجي الشكل ديالها. غادي تجي هي بنينه يعني حنا مجربينها وفي الشكل يعني نتوما شكلوها كيف بغيتو، ولكن كتجي المنظر ديالها زوين وبنينه وسهله واقتصاديه. يعني داكشي اللي كيكون عندك في الدار ديري، عندك الفلفله، عندك الطماطم، البطاطا، البصله، يعني الحوايج اللي كيكونوا دائما في الدار ديروا بهم وكيجيكم رائع. فوالا غادي نرجعوا نديرو يطيب ونولي معكم باذن الله. اللاطه ديال الحوت ديالي طابت، يعني كطيب دغيا ما تطولش في الطياب، كتجي على هذا الشكل كما راكم تشوفوا معايا، سهله وبنينه وب يعني بشي حاجه اللي كتكون بسيطه وكتكون في الدار، وكتجي المنظر ديالها جميل والمذاق ديالها رائع. نتمنى تعجبكم هذه الوصفه، وإلا عجبتكم ما تنساوش تلايكيو وتبارطاجيو مع الاصدقاء والعائله. ونتمنى تعجبكم هذه الوصفه نتاع اليوم. فوالا كما راكم تشوفوا. Donc voilà les filles, mon plat au poisson donc est prêt. Ça cuit très vite, c'est économique et très bon pour la santé. Donc la sardine facile farcie de cette façon dans un plat qui va au four, au goût très bon. Et puis même visuellement c'est quelque chose de joli comme ceci, comme vous voyez. Voilà, j'espère que vous allez aimer. Si vous aimez, n'oubliez pas de partager, de liker et de me laisser un commentaire. Et je vous dis à la prochaine, bi'idhnillah.